دوستو، آہستہ آہستہ گاڑیاں مڑدیاں پئین، اساں وی انہاں دی اختر میاں سائیں دی، اے ݙیکھو سیج تیار تھیندی پئی ماشاءاللہ، بہترین ماحول۔ دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، اے دولہا صاحب ہن، اے انور ہن، اے عوام کوں لٹݨ دے چکراں وچ پئے ودے ہن۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تو بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ تو صبح صبح the time ہے، ݙیکھ سڳدے ہو تساں، میں نکل چکا اپݨی گݙی تے، میں ویندا پیاں کݙے؟ ساݙے ہک دوست دی شادی ہے، اوندی اڄ برات ہے، اساں اُݙے ہی ویندے پیوں۔ تو تہاکوں سارے رسم و رواج وی ݙکھیسوں، سارے دیہات دی کیویں شادی ہوندی پئی، کیویں گاؤں دے وچ کلچر منایا ویندے شادی دا۔ تو تساں ساݙی ویڈیو دے نال جڑے رہسو۔ تو ݙیکھو اساں پہنچے ہیں شادی والے گھر، اے سئیں دولہا اختر میاں سائیں دی، اے ݙیکھو سیج تیار تھیندی پئی ماشاءاللہ، بہترین ماحول۔ تے جݙاں مکمل تیار تھی ویسے ول وی تہاکوں ݙکھیسوں۔ ہیلو۔ تو ݙیکھو برات ونڄݨ دیاں تیاریاں وغیرہ تھیندیاں پئین۔ اے سامݨے آ ڳئی ہے دولہے والی گاݙی، اے کھڑی ہے دولہے دی گاݙی۔ تو تساں ݙیکھ سڳدے ہو کہ برات ساری نکل چکی ہے۔ اساں ویندے پئے ہݨ آہستہ آہستہ سدھا سٹی صادق آباد دی طرف۔ تاں اے برات نکل چکی ہے، میݙے پچھوں وی گاݙیاں ہن پیاں، تساں ݙیکھ سڳدے ہو۔ اڳوں ویندی پئی ہے دولہے والی فرنٹ تے گاݙی۔ دوستو، برات ایں ٹائم پہنچی ہے بنگلہ منٹھار۔ بنگلہ منٹھار دے وچوں اساں کراس تھیندے پیوں۔ اڳوں کجھ گاڑیاں تے کجھ ہن پچھوں گاڑیاں۔ اے ہے بنگلہ منٹھار the view. دوستو، اساں ویندے پیوں ایں ٹائم برات دے نال، تاں ٻاہر تاں گرمی کافی زیادہ ہوسے، لیکن اساں اپݨے اے سی دے مزے گھندے ودے ہوں۔ اے دوست ہن ساݙے نال، تے عارف بھائی سامݨے ݙیکھو کاراں ویندیاں پئین برات آلیاں۔ ساݙے کول تے اے بھی جیپ اپݨا نر گھوڑا ہے پیا، تے آپاں رکھی ودے ہوں درمیان وچ، باقی پچھوں گاڑیاں ہن، کجھ اڳوں ہن۔ تے دوستو ݙیکھ سڳدے ہو اڳلے کاراں آلے ہک ݙوجھے کوں تنگ کریندے ویندن۔ او آکھدن سارے دولہے دے پچھوں اساں لڳوں، ایویں تاں تھی نہیں سڳدا، دولہے دے پچھوں تے ہک ہی گاڑی لڳ سڳدی ہے۔ تاں دوستو ݙیکھ سڳدے ہو تساں کہ سامݨے لڳی پئی جھمر، اے کھڑے ہن گاڑیاں، اے جیڑھی برات ہے سامݨے گاڑیاں۔ تساں ݙیکھ سڳدے ہو، اے سئیں جھمر شمر لڳی پئی ہے۔ ساکوں ہݨ پتہ تے کونی، اندازہ کونی کہ دولہے دا گھر کیڑھا ہے، لیکن اساں وی نوٹس کریندے پیوں، اتھے ہی ڄلدے ہوں ول انشاءاللہ۔ سامݨے ہے پیا سیم نالا چھوٹا جیہا، سامݨے او دولہے والی گاڑی مڑدی پئی ہے، ساݙی کھڑی ہے اپݨی شہزادی، اساں اینکوں موڑ گھندے سے۔ دوستو، اے آہستہ آہستہ گاڑیاں مڑدیاں پئین، اساں وی انہاں دی پچھوں پچھوں ویندے پئے سے، ساݙے پچھوں ٻیاں گاڑیاں ݙیکھ سڳدے ہو تساں۔ تاں فائنل دوستو، اساں دولہے کوں پرنا تے دلہن چا تے گاڑی نکل چکی ہے۔ او سامݨے تہاکوں ݙکھا ݙیواں، او ہے دولہے والی گاڑی، اوندے پچھوں ہک مہران ہے، اوندے پچھوں ویندے پیوں اساں۔ تاں دوستو، اتنی زیادہ ماحول کائنا ہئی، ول فیملیز ہن، اساں ایں وجہ کنوں ویڈیو کائنی بݨائی۔ تاں دوستو، برات پہنچی ہے ایں وقت بنگلہ منٹھار۔ اے شان ریفریشڈ ہے، اتھوں اے گھندے پن کوئی کھاوݨ پیوݨ دیاں چیزاں۔ شاید میرے کوں لڳدا ہے دولہے صاحب کوں لڳی ودی ہے بکھ۔ تاں دوستو، اساں آ چکے ہیں واپس ایں ٹائم اختر بھائی دے گھر۔ اے ٻیٹھن سئیں جام راشد، جام نیال، اے سارے دوست احباب ٻیٹھن کٹھے تھئے تے اساں ٻیٹھے ہوسے ایں ٹائم۔ ہݨ کوئی کھاݨا پکاݨا تھیندا پئے میرے خیال، کھا کے نوں ول ویندے اپݨے گھر ݙو۔ ولیمہ تے ہے شام کوں۔ دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، اے دولہا صاحب ہن، اے انور ہن، اے عوام کوں لٹݨ دے چکراں وچ پئے ودے ہن۔ ݙیکھ سڳدے ہو تساں، اے کوں پیسے ݙیندا پئے، 500 مل ڳئے انہاں کوں، بوݨی تھی ڳئی۔ دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، اے ہک چور ہے، ہک مجرم بݨا تے اینکوں ٻدھی کھڑے نے بیچارے کوں۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے فیصلے دار بݨیا کھڑا ہے۔ اے ݙیکھو، ہݨ اے ٻہہ تے اینکوں سزا ݙتی کھڑے۔ پتہ نہیں کیا، اے بدمعاش بݨل ہے۔ پتہ نہیں کیا چوری کیتی۔ مال دھک مارے۔ اے ایں کنوں کوئی چوری شوری منویندے پن، پتہ نہیں کیا کریندے پن۔ تو ݙیکھو، اے ٹکر بھیڑی پن۔ اے ݙیکھو، اے بندہ ہے بے ایمان۔ اے ݙیکھو، لڈو کیویں پیتی پئے۔ تساں ݙیکھ سڳدے ہو۔ تاں دوستو، ݙیکھو، اے ہے افضل میاں تے اساں کھاݨا وغیرہ کھا گھدے۔ اے کافی عوام ݙیکھو، اے کھاݨا وغیرہ کھا گھدے، کئی عوام۔ صاحب، صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھیک سر، فٹ فاٹ۔ تاں دوستو، گھم گھما تے اساں پہنچے ہیں گھر۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے اتھے اینڈ۔ امید ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔